सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। तंहिंजे करे असांजो घर बणायो वियो ऐं घर जो मक़सदु आहे इंसानियत। असांजो प्यार ऐं मोहबत हूंदी, असांजो घर हूंदो त असांजी नज़र ऐं नीयत, असांजी सोच असांजे घर खां वधंदी आहे। शुरूआत असांजे घर सां थींदी आहे। घर में हूंदो आहे, पतो हूंदो केरु पीउ आहे, केरु भाउ आहे, केरु माउ आहे, केरु भेण आहे, केरु नणान आहे, भॼाई आहे, चाची आहे, मामी आहे, ॾाॾी आहे, नानी आहे, ॾाॾो आहे, नानो आहे, कुझु बि आहे। असां जीअं जीअं सिर्फ़ु रिश्तनि खे सुञाणींदासीं, उहो सिर्फ़ु रिश्ता सुञाणण सां ई असांजी नज़र ऐं नीयत सभु कुझु पंहिंजो पाण सही थी त कुझु करिणो ई न पवंदो आहे। न असांजी कोई ग़लति नज़र उथंदी आहे, न असांजी कोई नीयत ख़राब थींदी आहे। सभु पंहिंजो लॻंदो आहे, भई हे मुंहिंजी माउ आहे, हे भेण आहे, नानी आहे, ॾाॾी आहे, चाची आहे, मामी आहे, नणाण आहे, भॼाई आहे, सभु कुझु पंहिंजो पाण हिकिड़ो पंहिंजाइप अची वेंदी आहे। तंहिंजे करे सभ खां पहिरीं असांजी नज़र, नीयत, सोच बहितर करणी आहे। उन खां बाद असांखे वरी सुञाण पैदा करणी आहे त कहिड़ो कंहिंसां रिश्तो आहे। ऐं सुञाण में कुदरत त सभिनी में पैदा कई आहे। हे हाणे वास्तो कोन्हे पंहिंजो, उहो काफ़ी हाणे 15 साल खनि थिया हूंदा। मुंहिंजी माउ जो सौट आयो इंडिया खां, को पार्टीशन तौर हलिया विया, हिते ज़मींदार आहे, उहो तो आयो आहे। हाणे उहो पढ़ो हुयो, ज़ाहिर खे वही 70 साल थी विया, हिते बि चङो भलो जवान माना 80-90 साल जो पढ़ो। हाणे वया ई शुरू में तो जीअं आयो, जेका उनजी एरिया हुई जिते हू रहंदा, आसे पासे जा जेके ई ॻोठ हुयसि, पंहिंजा शहर हुयसि, जेको ई मिलेसि पियो उनखे परे पियो, तूं फलाणे जो छा थींदो? हाणे कंहिंजे ॾाॾे जो नालो पियो खणे, कंहिंजे परॾाॾे जो नालो पियो खणे। अच्छा, कंहिं खां बि न पुछे तूं काथों जो आहीं या कीअं आहीं, जेको ई उन्ही ख़ानदान जो शहर में मिलेसि, उनखां पहिरियों ऐं ॼाणियो त पोयां त सभुनि जा थिया, हुन जो तूं टे जनरेशन बदिलजी वयूं आहिनि। कंहिंजे ॾाॾे जो नालो खणे, कंहिंजे परॾाॾे जो नालो खणे, चए तूं इन्हनि मंझो आहीं, हिन ख़ानदान मां आहीं। ऐं वॾी ॻाल्हि आहे 100% एक्यूरेट, 100% जेको बि आहे बिल्कुलु। कोई चवे पोटो थींदो आहे, कोई चवे ڏوهٽو ٿيندو آهي، ڪوئي ڇا ٿيندو آهي. ته مان پڇيومانس ته سڃاڻيندو ڪيئن آهي؟ چيو قدرت جو قانون آهي، هر هڪ خاندان جيڪي به آهن نه، اهي قدرت جا جيڪي جينس آهن ان جي نشاني هوندي آهي. اها جنريشن ٽو جنريشن اها هلندي آهي، ختم نه ٿيندي آهي، پر هڪ سڃاڻبي آهي. چيو مان کي پتو هوندو آهي ته ڀئي جيڪي به آهن جا وڏا جيڪي هيا، اهو پنهنجي نشاني پيو ٻڌائي، ڀئي ڪنهن جو ڪنڌ، ڪنهن جو نڪ، ڀئي ڪنهن جو هيئن هوندو آهي، ڪنهن جو هيٺ هوندو آهي، ڪنهن جي پاپڙي هيئن هوندي آهي، ڪنهن جو هي پاپڙي ڦريل هوندي آهي، الائي ڪهڙا ڪهڙا ٻڌائي ويو. ڀئي اهو هر ڪنهن جي ڪائي نه ڪائي جينس جي نشاني هوندي آهي ته اهو انهي خاندان منجهه هلندو. خاندان ٽو خاندان هلندو آهي. اهو ته پنهنجي جڳهه تي چي شايد اسان زميندار هئاسين. چي مان جيڪو منهنجو مال هوندو آهي نه، ڳويون ٻڪريون رڍان جيڪي به هجن، چي اسان انهن جو ئي خاندان سڃاڻي ويندا هئاسين. اسان جو ايترو هوندو هو جو اسان ٻڪرين ۽ رڍن کي ئي سڃاڻي ويندا هئاسين ڇا ٿيندا آهن. چي پوء جڏهن مان هوندم نه جوان، هتي هياسين، چي پوء جيڪا منهنجي ڳئون چوري ٿي وئي، چي چڱو ڀلو اسان کي ڪوئي هٿ نه لائيندو، چي پري ڪو سڃاڻي ويندا هئاسين. چي مان ان ۾ ماهر هوندو هئم، جي ماڻهن کي سڃاڻيندو هئم، مان انهن کي به سڃاڻيندو هئم. پر اسان ڳولي ڳولي به ايندا هئاسين، ڳئون مان جي نه لڌي چوري کان پوء. جيتري ڪئيسين ڳئون اسان کان لڀي ئي نه. آخر ڳالهه ختم ٿي وئي. ڏاڍي ڳوليسين، جاچ ڪئيسين، هاڻي ڪاٿي چور هٿ نه آيا. هاڻي ڳئون ڪاٿي هٿ اچي ته پتو پوي. تان جو تقريبن 15 17 سال گذري ويا. چي هڪڙي شهر ۾ مان وڃان پيو، ڳئون جو ڌڻ وڃي پيو. چي مان گاڏي پنهنجي روڪي. جنهن تي وڃان پيو، بيل گاڏي يا ٽانگو جيڪو به هيو، ڌڻ کي روڪيم. پوء هڪڙي گابي هئي، ان کي وڃي هٿ رکيم، اها گابي ڪاڏو آئي آهي؟ سڄي آ. هاڻي پرايو ڇا اسان جو ڌاڻا اسان جو ڇا آهي تنهنجو ڇا وڃي ڪير آ؟ چي نه اها جيڪا آهي نه اسان جي آهي نشاني آهي مانجي اها منهنجي ڳئون جي آهي جڏهن تنهنجي ڪيئن ٿيندي اها اولاد منهنجي ڳئون جي آهي. چي آخر مان ان جي نشاني ڳولي ڪري ان کي چيو پنهنجي ڪڏهن نه مڃي ته اها جيڪا گابي ان جيڪا منهنجي ڳئون چوري ٿي وئي ان جي ڏوهٽري هئي ڀئي ان کي ڌيء ڄائي ۽ ان جي ڌيء هئي. ان نشاني تي مان چور پڪڙيا وڃي پنهنجي ڳئون منائي مان ڀئي واقعي تان ڪاهي آيا آهيو اسان جي ڳئون. يعني قدرت جو قانون ڪيترو مضبوط آ، ڪيترو ان جي اک کي، سڃاڻ کي ڪيتري سمجهه ڏني آ. ۽ حقيقت ۾ اسان جو انهي پاسي خيال نه هوندو آ. حقيقت ۾ هوشيار اڄ به اسان وڏا آهيون. جتي ڌيان ڏيندا آهيون اسان اڄ به اوڏا هوشيار آهيون. هاڻي پاڻ صفدار جي ٻاهر نڪرون، جيئن پروگرام پورو ٿيندو ٻاهر هلنداسين. سڀني جا چپل ۽ بوٽ ٻاهر پيا آهن. ڪمپنيون به ساڳيون ني، نمبر به ساڳو آهي، شڪل به هڪ جهڙي اٿن. پوء هر ڪو پنهنجي جتي جي ۾ پير ڇو پائيندو آهي، ٻئي جي ۾ ڇو ناهي پائيندو؟ سڀ هڪ جهڙا بوٽ آهن، شوز آهن، جيڪي به آهن، چپل آهن، سڀ هڪ جهڙا هوندا آهن. هر ڪو وڃي ڪري پنهنجي جتي ۾ پوندو آهي، معنيٰ اسان جي اک سڃاڻيندي آهي نه هڪ جهڙا پيا آهن به اسان پنهنجي جتي ۾ ڪيئن پير وڌوسين. معنيٰ سڃاڻ ته اسان کي اڄ به وڏي آهي. جيترا گڏ پيا آهن اسان ڪڏهن گهڻو ڪري ٻئي جو نه پائيندا آهيون، پنهنجو ئي پائيندا آهيون. تنهن جي ڪري قدرت اسان کي پنهنجي گهر جو ميسيج ڏنو. ڀئي اسان سڀ جيڪي آهيون سڀ ملي جلي ڪري ان هڪ ٻئي جو خيال ڪيون. جڏهن جنريشن ٽو جنريشن اهو سڃاڻي پيو، چئن پيڙهين کان پوء ته اهو آيو، ٽين چئين پيڙهي سڃاڻي پيو، ڪنهن جو ڏاڏو ڪنهن جو پرڏاڏو، پيء ته ڪنهن جو سڃاڻي ئي ڪونه پيو، ڇاڪاڻ ته اهي ڄايا ئي ان کان پوء، ان جا پيء ئي ان کان پوء ڄايا. معنيٰ ڪيترو جو نظام جيڪو هيو، ڪيتري سڃاڻ هنن جي هئي. ته ساڳئي نموني گهر جو مقصد هوندو آهي. هڪ ٻئي جو ساٿ، هڪ ٻئي جو پيار ۽ اسان عام طور ڏسندا آهيون اسان دک ۾ هڪ ٻئي جا ساٿي ٿيندا آهيون، اسان سک ۾ نه ٿيندا آهيون، انهي ڪري اسان کي تڪليف ٿيندي آهي، انهي ڪري بيماريون اينديون آهن. جيڪڏهن اسان سک ۾ ساٿي ٿيون اسان جي گهر ۾ ڪڏهن دک ايندو ئي ناهي.